بس تخيلوا تمشون وكل خطوة تمحو 1000 سيئة، ترفعكم 1000 درجة، وكل خطوة عن حجة وعمرة، وبعض الروايات 1000 حجة و1000 عمرة، وبعض الروايات حجة وعمرة مقبولة مع رسول الله صلى الله عليه وآله. تاكلون ما لذ وطاب، كل شيء جميل، تلتقون بالمؤمنين وتسعدون قلوبهم بخدمتهم، وتبكون على الحسين سلام الله عليه، تذكرون مصاب زينب، تواسون قلب رسول الله صلى الله عليه واله. وفي الرواية اللي تابع البودكاست: من ترك زيارة الحسين ترك حقا من حقوق رسول الله، يعني تأدون حق محمد صلى الله عليه واله. وهالكلام احنا نقوله بجرأة وما نخاف، هذه عقيدتنا، هذا يقيننا، هذا ايماننا، هذه شعائرنا، ونقولها بجرأة امام العالم وامام الملأ.